او وکیل حسین تے علی دا جݙاں ٹر کوفے دو او پیا۔ او ٻہوں دیر عباس بھݨیجیاں دے رخسار چمیندا آ رہیا۔ ٻہوں دیر عباس بھݨیجیاں دے رخسار چمیندا آ رہیا۔ بسم اللہ، بسم اللہ۔ جیویں مومن آہدے میں اونویں پڑھاں تے انج پڑھ، وکیل حسین مسافر دا جݙاں ٹر کوفے دو پیا۔ ٻہوں دیر عباس بھݨیجیاں دے رخسار چمیندا آ رہیا۔ جݙاں اکھیاں توں تھی اوجھل ڳئے تے عباس خیمے ول ڳیا۔ ایہا ڳل سمجھ۔ او ڳل لا کے بھیݨ لراسݨ کوں پیو فضل دا روندا روندا ڳیا۔ ڳل لا کے بھیݨ لراسݨ کوں پیو فضل دا روندا ڳیا۔ ڳل لا کے بھیݨ نماݨی کوں پیو فضل دا روندا۔ ڳل لا کے بھیݨ لراسݨ کوں پیو فضل دا روندا۔ ݙوہیں بھرا آہدن اماں، ویندے پیو نال پئے ہیں، توں ہی روندی، ساݙیاں بھیݨیں روندیاں۔ اماں ݙسو کیوں روندے ہو؟ پتراں کوں حال ݙیندی ہے، ڳل لا کے کھڑی آہدی ہے، پیو تہاݙا ویندے ٻچڑے اتے جاگیر علی دے۔ آہدی کھڑی امان میݙی حوالے رب دے رکھائے پیو دے قدمیں دھی دے۔ آہدی کھڑی وچ پردیس دے یاد رکھائے تے پیار غریب امڑی دے۔ آکھاں چا، آہدی کھڑی تکھے ولائے میݙے چوٹیاں والے اتوں نیڑے آ ڳئی ہے عید۔ تکھے ولائے میݙے چوٹیاں والے اتوں نیڑے آ ڳئی ہے عید۔ تکھے ولائے میݙے چوٹیاں والے اتوں نیڑے آ ڳئی ہے۔ بابا گھنٹاں دے مضمون ہن، ساری ڳول چھوڑ ݙتی ہم، سارا نہ پڑھ سڳدا۔ ساری ڳل چھوڑ کے پتراں کوں نال لا کے کوفے آئے۔ ہانی مارا ڳیا، ݙوہاں کوں نال لائس۔ چائی ودا قاضی دے دروازے تے آئے، میں تیݙے گھر پلنگ تے نہ ٻہساں، مٹی تے ٻہساں۔ میں چھوڑ ݙتے مضمون، میݙے تے منت لا، میں تیݙے گھر مٹی تے ٻہساں۔ انہاں کوں سڄے کھٻے نال اتے سمائس۔ جݙاں ݙوہاں کوں نیندر آ ڳئی، میں انہاں کوں مٹی تے سما کے لڳا ونڄاں۔ تاں یاد آ میں تریجھی ڳلی چ ونڄاں تاں میݙے ݙوہاں کوں جگا چھوڑے۔ وت اے ڄاݨن تے انہاں دا اللہ ڄاݨے۔ دروازہ بند کیتا ہے۔ منادی دی وی سݨی، جیڑھا بندہ آہدے مجلس تے وینداں، مکاݨ ونڄ ݙیساں، اوندی اکھ دا میں ضامن ہاں۔ ݙوہاں کوں چائے، ڳلی چ آندی جا دعا منگی، میݙا اللہ، میݙے ݙوہاں کوں اتھائیں نندر آ ونڄے۔ کچھی آلے، اڄاں دعا مکی ناہی، ݙوہاں دے سر مونڈھے توں لہݨ لڳ ڳئے۔ او میں دھیاں قربان کراں، ݙوہاں کوں مٹی تے سمائس۔ چھوٹے دا ہتھ چا کے وݙے دے ہتھ رکھ کے کھڑا آہدے، میݙے چھوٹے ٻچڑے دی پارت ہووی ٻچڑا۔ آہدے تہاکوں اپݨی کولوں نکھیڑ گھناں، میݙے چھوٹے ٻچڑے دی پارت ہووی ٻچڑا۔ آہدے تہاکوں بھیݨ کولوں نکھیڑ گھناں، میݙے ٻچڑے دی پارت ہووی۔ کچھی آلے، ݙوہاں کوں مٹی تے سمائس، ٹر پئے۔ ہک ڳل میکوں ݙس، پیو جو ہا، پردیس اچ پتراں کوں مٹی تے سما کے لڳا ڳیا ہوسی۔ اللہ میݙے سامݨے قدم چیندے تے پچھاں ݙیہدے، قدم چیندے تے پتراں دو ݙیہدے۔ آہدا ویندے، امان میݙی حوالے اللہ دی، او میݙے چوٹی حوالے والے ٻچڑے۔ آہدا ویندے، پیو دی غریبی تے ناراض نہ تھیوائے، میݙے چوٹی حوالے والے ٻچڑے۔ تریجھی ڳلی چ آئے، بزرگ ایویں پڑھدے ہن، کواں دے دروازے تے دکل باب کیتے۔ ٻاہر آئے، کون ہے؟ آہدے مسلم ہاں۔ ڳلھاں میݙے نال کریندیں، مڑ مڑ پچھاں کیوں ݙیہدیں؟ آہدے کواں، میں تیݙے گھر نماز پڑھدا، میں ݙوہاں پتراں کوں مٹی تے سما کے ٹر آیاں۔ میں نماز پڑھدا، پتہ کر آ ݙیکھاں میݙے پتر جاڳدے یا ستے پئے۔ کواں بھڄ پئی اے۔ کچھی آلے، تھوڑی دیر دے بعد ماتم کریندی آئی۔ مسلم آہدے، میکوں پتراں دا حال ݙے۔ آہدی اے، تیݙی قسم ݙیکھ، اے ݙوہیں بھرا ہک ٻئے دے ڳل اچ ٻہہ پئے۔ کہیں ویلے او ڳلیں چا گھندے، کہیں ویلے او ڳلیں چا گھندے، آہدے بابا ٻچڑے ڳلیندے ودے، ڳلیندے ودے نی بابا۔ او بابا غریباں کوں کلھا چھوڑ کے گھندے ٹر ڳئے، ٻچڑے ڳلیندے ودے نی بابا۔ ٻچڑے دی رستہ ہے۔ او بابا کلھا چھوڑ کے گھندے ٹر ڳئے، ٻچڑے ڳلیندے، ڳلیندے ودے نی بابا۔ آہدی اے، مولا تیݙی قسم ہے، رڄ کے رنی آں۔ اڳلی ڳل تے میں ڈھیر رنی آں۔ کیڑھی؟ ولی آندی اے، کوفے دی ہک وسدی عورت پتر کوں ہکل ماری اے، ابراہیم کن ڳئے؟ او پتر کوں سݙے، میں ݙٹھے تے تیݙے چھوٹے پتر دے قدم رک ڳئے۔ بھرا دا ہتھ رکھ کے آہدے، والا میں تاں میکوں امڑی ڳلیندی، ڳلیندی ودی ہووے۔ آہدے ہک واری پچھاں تے والا، تے میکوں امڑی ڳلیندی، ڳلیندی ودی ہووے۔ رو ڳیا تے پچھاں تے والا، تے میکوں امڑی ڳلیندی، ڳلیندی ودی ہووے۔ اتھائیں سݙے چھڑیندا پیا، اندر ٻچڑے جیوے۔ عزادار رووݨ آلے وسدے رہے۔ بابا میں ساری ڳل چھوڑ ݙتی، گھنٹاں دے مضمون۔ حارث ݙوہاں کوں نال لائے، ڄلو دریا دے کنارے تے سیر کراواں۔ دریا دے کنارے تے آئے، عمامے لہاؤ، چولے لہاؤ، مریندا کیوں ہے؟ طمع زر دولت۔ ݙوہیں بھرا ہتھ ٻنھ کے آہدن، تیݙی منت کریندے ہیں، کل ماریں اڄ نہ مار۔ وجہ پہلے ݙس، اڄ کس دا ݙینہہ ہے؟ حرامی آہدا عید ہے۔ آہدن اساں تیݙے نال آندے پئے ہاسے، ݙیہدے آندے ہاسے، کئی بھرا ٻیڑی توں عید گھدی ویندے، کئی ٻیڑی بھراواں دا راہ کھڑیاں ݙیہدیاں، ساݙیاں بھیݨیں کوں عید مناوݨ ݙے۔ میں صدقے ونڄاں۔ او ساݙیاں بھیݨیں کوں عید مناوݨ ݙے، ساݙیاں بھیݨیں رو رو ہے، رو رو ہے، تے ظالماں۔ ساری ڳل چھوڑ ݙتی ہے، عمامے لہہ ڳئے، چولے لہہ ڳئے۔ سر جھکاؤ، جیویں نمازی رکوع تے ویندے، بابا ݙوہاں سر جھکائے، تلوار علم کیتی۔ بے شمار کچھی والے ہݨ دل آہدے میں کیویں پڑھاں، وݙے دے سر تے تلوار پھر ڳئی۔ سر رکھے، لاش کوں چاوݨ لڳے۔ چھوٹا اڳوں ول آیا، آہدے میکوں مارے نہیں، آکھے تاں میں پیراں آلے پاسوں بھرا دی لاش چوائی۔ آہدے میݙا زبراں دے سنگتی بھرا ہے، میں آکھے تاں لاش چوائی آواں۔ آہدے میݙا زبراں دے سنگتی بھرا ہے، آکھے تاں میں لاش چوائی۔ بچڑے جی نہیں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اے کمینہ آہدے، لاش دریا چ روڑی ہم، ول آیا، جتھاں سر رکھ ڳیا ہم، کوئی نہیں، چھوٹا ہی کوئی نہیں۔ اے آہدے میں ݙٹھا جھکی جا تے بھرا دے سر کوں ہتھاں تے چائی ویندے۔ جیڑھا داڑھیاں کٹیاں ہوئیاں، رڳاں چوں خون پیا وہندے، منہ تے ٻیٹھا ملیندے۔ ظالم آہدے کے ٻیٹھا کریندیں؟ آہدے بے گناہ مریندے پئے، میں بھرا دے قتل دا گواہ پیا بݨداں۔ او ٻال آلی بھیݨ توں کوک آئی اے، میں آپ گواہ، میکوں پاسے تے دھر ݙے۔ بھل ڳئے بچڑے۔ بسم اللہ۔ جیڑھا بندہ آہدے مومن آں، مکاݨ ݙیوݨ پیا ویندا، میݙی ذاکری اچ اتھوں وݙا غریبی دے لفظ ٻیا کوئی نہیں۔ ظالم آہدے ہک ہتھ اچ سر ہم، ݙوجھے اچ تلوار ہم۔ وݙے کوں تاں آکھیم سر جھکا، چھوٹے کوں آکھݨا نہیں پیا۔ اے ظالم آہدے جلدے میں وینداں، نکا سر جھکا کے میݙے اڳوں ول آندے۔ او میکوں آہدے جلدی مار، میݙا بھرا میݙا راہ کھڑا ݙیہدے ظالم۔ او سر جھکا کے آہدے میکوں جلدی مار، میݙا امڑی دا ڄایا۔